ناظرين حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 14 يوسيز ۾ مڇر مار اسپري نه ٿيڻ جو انڪشاف ٿيو آهي، يونين ڪميٽي سيڪريٽرين ايڊيشنل ڊپٽي ڪمشنر حيدرآباد جي حڪمن کي به ٿڏي ڇڏيو، وڌيڪ تفصيل لاء اسان ٽيليفون لائين تي موجود آهي ميران ٽي وي جو رپورٽر عمران سوخ جي عمران ڇا تفصيل آهن؟ ها جي بلڪل وبا جيان ڊينگي ڦهلجڻ باوجود به جيڪو آهي حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 14 يوسيز ۾ جيڪو آهي مڇر مار اسپري نه ٿيڻ جو انڪشاف ٿيو آهي يونين ڪميٽي سيڪريٽرين جيڪو آهي ايڊيشنل ڊپٽي ڪمشنر حيدرآباد جي حڪمن کي به جيڪو آهي ٿڏي ڇڏيو آهي. ايڊيشنل ڊپٽي ڪمشنر پاران لوڪل گورنمينٽ کي يونين ڪميٽيز جي سيڪريٽرين خلاف حڪم تي عملدرآمد نه ڪرڻ جي شڪايت ڪئي وئي آهي. جيڪو آهي انهي حوالي سان ٽنڊوڄام جي جيڪا آهي ٽائون جي يو سي آهي 3، 8، 60، 55 ۽ 56 جي سيڪريٽرين کي شوڪاز نوٽيس ڏنو ويو آهي. اهڙي طرح نيرون ڪوٽ ٽائون جي يو سي آء 5، 8 ۽ 16، پريٽ آباد جي يو سي آء 42، 50 ۽ 52 جي سيڪريٽرين کان به جيڪو آهي وضاحت طلب ڪئي وئي آهي. اهڙي طرح جيڪو آهي شاهه لطيف ٽائون جي يو سي 114 ۽ 118، ٽنڊو فضل ٽائون جي يو سي 81، قاسم آباد ٽائون جي يو سي 145 جيڪو آهي جيڪي سيڪريٽرين خلاف انهن کان جيڪو آهي وضاحت طلب ڪئي وئي آهي. ايڊيشنل ڊپٽي ڪمشنر لکيو آهي ته ڊينگي کان بچاء جو اسپري جيڪو آهي ڇو نه ڪرايو ويو آهي. لوڪل گورنمينٽ پاران حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 14 يوسيز جي سيڪريٽرين کي جيڪو آهي نوٽيس جاري ڪيا آهن. ٻئي پاسي مان توهان کي ٻڌايان ته سنڌ لوڪل گورنمينٽ بورڊ جي ڊائريڪٽر ڪيلاش ڪمار جيڪو آهي مختلف ٽائونن جي 14 يونين ڪميٽين جي سيڪريٽرين کي سبب ڄاڻائي نوٽيس جاري ڪري ٻن ڏينهن اندر جيڪو آهي جواب جمع ڪرائڻ جي جيڪو آهي حڪم ڏنو آهي. ٻئي پاسي توهان کي ناظرين کي اهو به ٻڌايان ته جيڪو آهي ڊينگي جا جيڪي حيدرآباد، ٽنڊوڄام ۽ ڀرپاسي وارن علائقن ۾ جيڪو آهي ڪيسز وڌڻ لڳا آهن پر جيڪو آهي انتظاميا اڃا تائين اثرائتي جيڪا مڇر مار اسپري آهي اها نه ڪرائي سگهي آهي. جي. عمران اوهان جي مهرباني.